أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا فتح يا، سين يا كسر سين، را دبل ضم رن، ياسين رن، غين لام ضم غل، با دبل فتحة بن، غلبن، فا صاد فتحة فص، لام دبل ضم نون، فصل، قاف دال فتحة قد، حا دبل فتحة حن، قد حن، قاف ضاد فتحة قض، با دبل فتحة بن، قض بن، كاف همزة فتحة كأ، سين دبل فتحة سن، كأسن، كاف دال فتحة كد، حا دبل فتحة حن، كدحن، يا غين ضمة يغ، نون يا كسراني، يغني، لام غين فتحة لو، واو دبل فتحة ون، لو ون، ميم سين كسرة مس، كاف دبل ضمة كن، مس كن، نون خا فتحة نخ، لام دبل فتحة لن، نخلن، نون شين فتحة نش، قا دبل فتحة قن، نش قن، نون فا فتحة نف، سين دبل كسرة سين، نفس، نون قاف فتحة نق، عين دبل فتحة عن، نقعن، ياسين ضمة يس، را دبل فتحة رن، يسرن، همزة با فتحة أب، قاف ستاندينج فتحة قا، أبقى، عين دال فتحة عد، نون دبل كسرة نين، عدنين، عين شين فتحة عش، طا دبل كسرة رين، عشرين، يا خا فتحة يخ، شين ستاندينج فتحة شا، يخ شا، ياسين فتحة يس، عين ستاندينج فتحة عا، ياتا فتحة يت، لام واو ضمة لو، يتلو، يا دال فتحة يد، عين واو ضمة عو، يدعو، تاجيم فتحة تاج، رايا كسراري، تجري، ياها فتحة يه، دال يا كسرة دي، يهدي، همزة لام فتحة ال، قاف تا فتحة قد، القد،